کوئی کائنا، بلکہ ہک ٻئی حدیث ہے۔ حضور کریم صلی اللہ علیہ وسلم فرمیندے ٻیٹھن، میݙے غلامو، اللہ سئیں جتنی نبی پٹھین، ہر نبی جیڑھی دعا ہی منگے قبول ہوندی ہے۔ فرمائنے لیکن ہک دعا اللہ سئیں خصوصاً طور تے ݙتی ہے۔ آکھیس اے تحفہ وے میݙے نبیو، جݙاں ہی منگسو، جیڑھا کجھ ہی منگسو، اوں ویلے ݙیساں۔ حضور فرمیندن، سارے نبیاں کوں دعا ملی ہے، انہیں دنیا وچ منگ گھدی ہے۔ غلام عرض کیتی، ہاں یا رسول اللہ، تہاکوں ملی ہے اوہا دعا؟ فرمائنے میکوں ملی ہے۔ ہاں سئیں، تہاں منگ گھدی وے؟ فرمائنے کائنا۔ ہاں سئیں، دھی زہرا ݙاڈھی پیاری ہے، ہیندے اڳے کجھ منگسو؟ فرمائنے کائنا۔ ہاں سئیں، امام حسن حسین ݙاڈھے لاݙلے ہن، انہیں کیتے کجھ منگسو؟ فرمائنے کائنا۔ ہاں سوہݨا، کیا منگسو، کیندے کیتے منگسو تے کݙاں منگسو؟ فرمائنے میݙے دیوانے، اوہا دعا میں محمد لکائی وینداں، اپݨی امت کیتے چھپائی وینداں۔ او جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، ہر کوئی اپݨے عملے وچ پریشان ہوسے، اتھاں دعا دے ہتھ اݙݨ آلا نبی آخر الزمان ہوسے۔ فرمائنے جݙاں میݙے ہتھ اݙیج ویسن، کاوڑے ہوئے رب سئیں منیج ویسن، میݙے سارے گناہگار تاں بخشیج ویسن۔ مسلمانو، اتنی محبت کرݨ والا نبی، باقی جتنی نبی ہن، سارے آہدے ہن، ربا، جیڑھے نیکوکار ہن، او اساݙے ہن، جیڑھے گناہگار ہن، انہیں کیتے تیکوں اختیار ہن، بچاویں تیݙی مرضی، دوزخ پڄاویں تیݙی مرضی، لیکن قربان ونڄاں اپݨے پیارے نبی توں۔ حضور آہدے ٻیٹھن، میݙا ربا، جتنی نیکوکار ہن، انہیں کیتے تیکوں اختیار ہن، جتنی گناہگار ہن، انہیں دے خود مٹھے محمد ذمہ وار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ نبی سئیں رنگے ہوئے، ہݨ حضور سئیں ہوں غار دے